بسم الله الرحمن الرحيم. السلام عليكم يا أهل بيت النبوة وموضع الرسالة ومختلف الملائكة ومهبط الوحي ومعدن الرحمة وخزان العلم ومنتهى الحكمة. باب توما اور باب صغیر تھا. یہ باب صغیر ہے جہاں پر ایک چھوٹا دروازہ ہوتا تھا اور یہ قبرستان اسی دروازے کے قریب بنا. اس قبرستان میں مختلف قبریں ہیں. یہاں جس قبر کی زیارت کے لیے آپ آئے ہیں پیغمبر کی دو زوجہ ان کی زیارت کے لیے ام سلمہ جو حدیث کتھا کی راوی ہیں اور امام حسن اور حسین سے بہت پیار کرتی تھی. اور یہ ام سلمہ وہ ہستی ہیں کہ جب امام حسین کربلا کے لیے جا رہے تھے اور پیغمبر نے ان کو ایک مٹی دی تھی کہ ام سلمہ یہ مٹی اپنے پاس رکھنا اور جس دن یہ مٹی خون میں تبدیل ہو جائے تو سمجھنا میرا بیٹا کربلا میں شہید ہو. ان جو محمدیم این دمشق آفت دروازه داشت. دو تا دروازهش معروف بودن، باب توما و باب صغیر. این دروازه باب صغیر است. این یک قبرستانی هستش که قبرهای شخصیت‌های بزرگوار اینجا داره و قبرهای مختلفی جایی که ما آمدیم اینجا دو تا قبره، دو تا زنای پیامبر اسلام، ام سلمه و ام حبیبه. ام سلمه خیلی شخصیت بزرگواری بود، ام حبیبه هم خیلی شخصیت بزرگواری بود. ابو سفیان که پدر ام حبیبه بود یک دفعه مدینه آمد، جای پیامبر میخواست بشینه، گفت بلند شو، این جای پیامبر شما نمیتونه بشینید. با پدر خودش را گفت. ام سلمه راوی حدیث قصاست و پیامبر یک شیشه پر از خاک کربلا داده بود به ام سلمه که این رو پیش خودتون نگاه دارید. هر موقعی که این شیشه این خاک تبدیل به خون شد حسینم پسرم شهید خواهد شد. و این خیلی شخصیت بزرگوار است. ام سلمه خیلی تاریخ جای مقام بلندی داره، خیلی محبت می‌ورزید. یک داستان دیگر به شما بگم. یک دفعه پیامبر اسلام اتاق خودش خوابیده بودن، گفتن ام سلمه بیرون بشینی، کسی را نذارید که بشه پیش ما بیاد، من میخوام استراحت کنم. میگن که امام حسین آمد، ام سلمه گفت حسین جان نمیتونی برید، پدر بزرگت در حال استراحت است. گفت برای منم گفتن که نیاد. گریه افتاد، صدای گریه پیامبر شنید و گفت که ام سلمه من گفتم هیچ کسی نداری ولی حسین را نگفتم، این را بذار بیاد. خیلی محبت ورزید. ام سلمہ ایک دفعہ پیغمبر صلی اللہ علیہ وسلم آرام کر رہے تھے کہ ام سلمہ دروازے پر بیٹھ جاؤ، کسی کو اندر نہیں آنے دینا، میں آرام کر رہا ہوں. کہتے ہیں امام حسین آئے تو کہا نانی جان میں اپنے نانا سے ملنا چاہتا ہوں. کہا نہیں بیٹا، نانا نے کہا کہ میں آرام کر رہا ہوں، کوئی نہ آئے. کہا حسین کو بھی منع کیا ہے. رونے کی آواز بلند ہوئی، پیغمبر جاگ اٹھے. کہا ام سلمہ میں نے حسین کا نہیں کہا کس کو، تو منع کر. اور حدیث کے صاحب میں اتنے بلند مرتبے پر فائز تھی کہ حدیث کے صاحب میں پنجتن پاک اکٹھے ہوئے تو بی بی ام سلمہ نے کہا کہ یا رسول اللہ میں نہیں آ سکتی ہوں. فرمایا ام سلمہ تو خیر پر ہے، تو نیکی پر ہے، تو بہت عظیم ہے، لیکن اس چادر میں تو نہیں آ سکتی. بس یہ ام سلمہ کی زیارت آپ کریں، حبیبہ کی. پھر انشاءاللہ اگلے مقامات پر چلتے. خدایا ہماری اس زیارت کو قبول فرما. یا اللہ تجھے واسطہ ام سلمہ کی عظمت کا، یا اللہ یہ بہنیں بچیاں تشریف فرما. یا اللہ ان کی توفیقات میں اضافہ فرما، ان کو بار بار آنے کی توفیق عطا فرما. ان کے لیے اس زیارت کو آخری زیارت قرار نہ دے. یا اللہ جن لوگوں نے دعاؤں کے لیے کہا ان کو دعاؤں کو مستجاب فرما. یا اللہ ہمارے قدم قدم کو اپنی عبادت میں شمار فرما، ہمارے لحظے لحظے کو ہماری اپنی عبادت میں شمار فرما. یا اللہ تو غفور رحیم، ہمیں اس عبادتوں میں، ان زیارتوں میں، ان مقامات پر خلوص عطا فرما. یا اللہ تو غفور رحیم، ہمارے دوسرے رشتہ دار جو جہاں گئے ہیں پاکستان میں، افغانستان میں، ناروے میں، یا اللہ ان کو بھی آنے کی توفیق عطا فرما. یا اللہ ان ہستیوں کے ساتھ ہمیں معشور فرما، ان کی شفاعت نصیب فرما. ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار. اللہم صلی علی محمد و آلہ. یہ ام حبیبہ کی زیارت ہے، پیغمبر کی زوجہ ہیں، یہاں زیارت کریں. پھر دوسری طرف چلیں. علم و اصول الکرم
وقادة الأمم وأولياء النعم وعناصر الأبرار ودعائم الأخيار وساسة العباد وأركان البلاد وأبواب الإيمان وأمناء الرحمن وسلالة النبيين وصفة المرسلين وعترة خيرة رب العالمين ورحمة الله وبركاته. السلام على أئمة الهدى ومصابيح الدجى وأعلام التقى وذوي النهى وأولي الحجى وكهف الورى وورثة الأنبياء والمثل الأعلى والدعوة الحسنى وحجج الله على أهل الدنيا والآخرة والأولى ورحمة الله وبركاته. बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। ये वो जगह है जहाँ शुहदाए करबला के सर दफन है। शुहदाए करबला के सरों के बारे में दो रवायतें हैं। एक ये है कि यहाँ दफन है 72 शुहदा के, और एक रवायत ये है कि करबला में इमाम ज़ैनुल आबिदीन वापस ले गए थे तीसरे दिन शहादत के, और वहाँ दफनाए हैं। ये जब तमाम करबला के जो शुहदा हैं उनको शहादत नसीब हुई तो इन्होंने इनाम हासिल करने के लिए यजीद से, इब्न ज़ियाद से लाशों से सरों को जुदा किया। इकट्ठा करने के बाद गिना तो देखा कि 71 सर थे। तो एक मलऊन ने कहा कि हमने तो 72 आदमी शहीद किए हैं, सर 71 कहाँ हैं, क्यों हैं? कहते हैं एक जालिम ने कहा कि 71 इसलिए कि इमाम हुसैन ने अपने छोटे बेटे को शहादत के बाद दफना दिया था। उन्होंने क्या किया, ज़मीन में नेज़े मारना शुरू कर दिए। कि क्या हुआ कि एक जो है वो खेमा इमाम हुसैन के खेमे के पीछे आकर उन्होंने नेज़ा मारा और नेज़े को बाहर निकाला तो शहज़ादे अली असगर की जो है जनाजा बाहर आ गया। और इन्होंने उस जालिम ने दोबारा ज़िबा किया अली असगर को, और 72 सर मुकम्मल करने के बाद और इन जालिमों ने सर तकसीम किए ताकि इनाम हासिल किया जाए। और कहा जाता है काफिला रात को शाम पहुंच गया था, इन्होंने बाहर रोक लिया ताकि काफिलों को दिन के वक्त दाखिल किया जाए और जश्न मनाया जाए। और पूरे शहर में ये ऐलान किया कि लोगों बागियों के गिरोह ने बगावत की थी, यजीद मलऊन ने उस बगावत को कुचला है, और ये बागियों की बहनें हैं, ये बागियों के बच्चे हैं, और ये बागियों के सर हैं। اینجا سرهای شهدا را دفن کردن. در مورد سرهای شهدا دو تا روایت داریم، یکیش اینجا دفن شدن، دومی در کربلا دفن شدن. روز عاشورا اینا که موقعی که همه را به شهادت رسوندن، روز 11 سرا را از بدنا جدا کردن. یه بعضی روایت داریم روز عاشورا جدا کردن، اینا را به هم کنار هم گذاشتن و دیدن که 71 سره. گفتن ما که 72 تن را به شهادت رسوندیم، چرا 71؟ یکی از این ملونا گفت که ما دیدیم که امام حسین پشت خیمه رفته بود، خیلی توقف کرد، خیلی اونجا دیر کرد. از اینجا معلوم میشد که اونجا خبرایی بوده که امام حسین کاری کرده. یکی گفت که این صغیر خودش را، این کمسن خودش را، علی اصغر خودش را این دفن کرده. این آمده چجوری پیدا کنیم علی اصغر را؟
نیزه را به زمین میزدن، کل زمین کربلا را دور خیمه رو کوبیدن. آخرش پشت سر خیمه امام حسین موقعی که نیزه به زمین زده شد، اینا میخواستن بیرون بکشن، گفتن چیز سنگینیه بیرون کشیده نمیشه. آمدن با طاقتی را بیرون کشیدن. جنازه علی اصغر با نیزه آمد بیرون. اینا آمدن علی اصغر را دوباره سرشون را بریدن. میگن شیطان شهید کربلایی داریم که 2 دفعه به شهادت رسید. یک دفعه روی دستای پدرش زبه الطفل من الورید الى ورید. دوم آمدن سر علی اصغر از بدنش جدا کرد. مادرش خبر نشد، خوب شد خبر نشد. اگر خبر میشد شاید طاقت نمی آوردش. به خاطر این میام امام حسین چرا علی اصغر را به خیمه نبرد؟ میخواست به خیمه ببره، بعد آخرش طاقت نه آورد که اینا علی اصغر را ببرم خیمه. چه جواب مادرش بدم که مرا را برده بودم که بهش آب بدم، نتونستم بهش آب بدم. صلوات پڑھیں. یہاں پر آپ جو ہے 2 رکعت نماز پڑھیں گے امام حسین کی زیارت کی اور 2 رکعت شہداء کربلا کی. ابھی اس زیارت نامہ پڑھتے ہیں. بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم بما صبرتم فنعم عقبى الدار بإذن الله وبإذن رسوله صلى الله عليه وآله وسلم وإذن خلفائي أدخل هذا البيت فكونوا ملائكة الله أعواني وكونوا أنصاري حتى أدخل هذه الروضة المباركة وادعوا الله بفنون دعواته وأعترف بالله بالعبوديته وللنبي صلوات صلى الله عليه وآله والآئمة عليهم السلام بالطاعة وبسم الله وبالله وفي سبيل الله على ملة رسول الله صلى الله عليه وآله. رب ادخلني مدخل صدق واخرجني مخرج صدق واجعلني من لدنك سلطانا نصيرا. صلوات. السلام علیکم یا اولیاء اللہ و احبائہ. السلام علیکم انصار اللہ و انصار رسولہ و انصار الحسین علیہ السلام الذي قال في شأنه الحسين عليه السلام آتاني الله أصحابي أوفى وأكرم. صلوات. اب زیارت نامہ پڑھتے ہیں امام حسین صاحب. السلام علیکم ابا عبداللہ الحسین. السلام علیکم ابن رسول اللہ. السلام علیکم ابن فاطمہ الزہراء سیدۃ النساء العالمین. السلام علی الحسین وعلی علی ابن الحسین وعلى أولاد الحسين وعلى أصحاب الحسين. السلام عليك يا أبو الفضل العباس ابن أمير المؤمنين. السلام عليك يا حبيب ابن مزاهر. السلام عليك يا مسلم بن أوسجا. السلام عليك يا عابس الشاكري. السلام عليك يا علي الأكبر وعلي الأصغر وعلي الأوسط. السلام عليكم جميع شهداء كربلاء. السلام عليكم ورحمة الله وبركاته. صلوات. یہاں زیارت کریں. زیارت کرنے کے بعد اس طرف آ جائیں، وہاں پہ جو آپ نماز پڑھ سکتے ہیں. یہاں بھی پڑھ سکتے ہیں، یہاں وہاں پڑھیں ایزی. یہاں کے لوگ آتے جاتے ہیں، رش ہے، وہاں بھی نماز پڑھ سکتے ہیں. یہاں اندر زیارت کر سکتے ہیں. السلام على محال معرفة الله ومساكن بركة الله ومعادن حكمة الله وحفظة سر الله وحملة كتاب الله وأوصياء نبي الله وذرية رسول الله صلى الله عليه وآله ورحمة الله وبركاته. السلام على الدعاة إلى الله والأدعاء العباس علم
قلبي ينعالك، علم قلبي ينعالك حسين. حسين حسين الأغا حسين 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 أغا حسين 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 مولا حسين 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 كعابسين أنا كعابسين أنا حب الحسين أجنني وأفرح كجون عبدا إذا أرادني وأفرح كجون عبدا إذا أرادني. يا ليتني هناك في كربلاء، يا ليتني وعن ظهر الجوار سهم العداء كبني، وعن ظهر الجوار سهم العداء كبني. فيسلم الحسين فيسلم الحسين وزينب لا تنحني، ويسلم الرضيع لكن يقطع بدني، ويسلم الرضيع لكن يقطع بدني. حسين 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 مولا حسين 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 مولا حسين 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 مولا حسين حسين حسين. يا نفس من بعد الحسين هوني وبعده إن كنت لا تكوني. يا نفس من بعد الحسين هوني وعده إن كنت لا تكوني. هذا حسين وارد المنون وتشربين بارد المعين، وتشربين بارد المعين. حسين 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 مولا حسين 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 مولا حسين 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 مولا حسين حسين حسين. تركت الخلق طورا في هواك وأيتمت العيال لكي أراك. تركت الخلق طورا في هواك وأيتمت العيال لكي أراك. فلو قطعتني بالحب إربا لما مال الفؤاد إلى سواك. حسين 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 مولا حسين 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 مولا حسين
حسين حسينا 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 حبك من ثدايا بولا حسین حسین ہماری جانیں آپ پر قربان ہو. حسينا مثل دم بشرايين حسينا آپ کا خون کربلا میں بہا ہے خدا کے راستے میں. حسينا أبد والله ما ننسى. مولا حسین ہم کبھی بھی آپ کے غموں کو نہیں بھولیں گے. أبد والله يا زهراء ما ننسى حسينا نعيش نموت ويا ابن الزكية. بی بی فاطمہ ہم آپ کے بیٹے کو نہیں بھولیں گے کبھی بھی اور ہمیں یاد ہے. ويا ابن الزكية. زيارة مقبولة إن شاء الله. خداوند تعالیٰ کو ما شاء الله العودة هاي اور آپ کے آنے کو قبول فرمائے. ان شاء الله. صلوا على محمد وعلى تقدیر فرمائے. آپ کی حاجت روائی فرمائے. یا اللہ اس راستے پہ بہنیں بچیاں ہماری بزرگ خواتین تشریف لائی ہیں. یا اللہ ان کی حاضری کو قبول فرمائے. ہمارے اموات کی بخشش فرمائے. ان قبروں کو منور فرمائے. ان کی درجات کو بلند فرمائے. رشتہ داروں میں ایسے لوگ جو زیارتوں پر آنا چاہتے تھے نہیں آ سکے کسی وجہ سے, یا اللہ ان سے قبول فرمائے. ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ. شکرا جزیلا. زيارة مقبولة إن شاء الله. صحيح. چلیں آپ آگے چلیں. الله على مرضاة الله والمستقرين في أمر الله والتامين في محبة الله والمخلصين في توحيد الله والمظهرين لأمر الله ونهيه وعباده المكرمين الذين لا يسبقونه بالقول وهم بأمره يعملون ورحمة الله وبركاته. السلام على الأئمة الدعاة والقادة الهداة والسادة الولاة والذادة الحماة وأهل الذكر وأولي الأمر وبقية الله وخيرته وحزبه وعيبة علمه وحجته وصراطه ونوره وبرهانه ورحمة الله وبركاته. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له كما شهد الله لنفسه وشهدت له. راستہ چھوڑ راہ کنار پہ. یہ زیارت جو ہے وہ اس کے اندر 3 ذریعہ ہیں. اسماء بنت امیس جعفر طیار کی زوجہ, امام حسن کی بیٹی میمونہ اور مسلم بن عقیل کی بیٹی حمیدہ بنت مسلم بن عقیل. جعفر طیار کی جو زوجہ ہیں یہ بہت عظیم خاتون تھی. یہ بی بی خدیجہ کے پاس بھی تھی وفات کے وقت اور بی بی فاطمہ سلام اللہ علیہ کے پاس بھی تھی وفات کے وقت. اسماء بنت امیس ان کا نام ہے اور بہت عظیم خاتون ہے. اور کئی جو ہے وہ آئمہ تار کی جو ہے متعلقین خواتین تھی ان کی وصیت ہے ان کے پاس. اور حمیدہ بنت مسلم یہ مسلم بن عقیل کی وہ بیٹی ہیں کہ جب مسلم بن عقیل کی شہادت کی خبر امام حسین کے پاس پہنچی تو امام حسین نے اس بچی کو بلایا تھا, بلا کر کے سر پر ہاتھ رکھا تھا اور کہا تھا کہ آپ کے بابا شہید ہو گئے ہیں لیکن اس کے بعد آپ کے بابا حسین ہے. کوئی پوچھے کہ تمہارے بابا کہاں ہیں تو کہنا حسین ابن علی میرے بابا ہے. یہ ان کی زیارت ہے اور یہ یہاں پر شہید ہوئی ہیں. قافلہ جو لٹا ہوا قافلہ کربلا سے آیا ہے کوفہ سے شام, تو کچھ بچے شہید کوفہ میں ہو گئے تھے, کوئی بچے یہاں شہید ہو گئے تھے. اور یہ ان لوگوں نے اپنا جشن منانے کے لیے آل بیت کو ایک شہر سے دوسرے شہر پھرایا اور اس دوران جو بچے شہید ہو جاتے تھے راستے میں وہیں دفن ہو جایا کرتے تھے. اس ذریعے میں انشاءاللہ آپ جائیں, زیارت کریں
اور یہ بھی یاد رکھیے گا کہ آپ نے یہاں 2 رکعت نماز سب کی پڑھنی ہے، یہ نوٹ کر کے رکھیں. وہاں آخری زیارت میں ہم جائیں گے سکینہ بنت الحسین میں، تو وہاں پر جو ہے وہ ہم ساری نمازیں اکٹھی پڑھ لیں گے، زیارت کر لیں گے. یہ ہدیہ ذریعے جعفر زیاد برادری مولانا و یکی است از میمونه مختاری حضرت امام ملائكته وأولو العلم من خلقه لا إله إلا هو العزيز الحكيم وأشهد أن محمدا عبده المنتجب ورسوله المرتضى أرسله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون وأشهد أنكم الأئمة الراشدون المهديون المعصومون المكرمون المقربون المتقون الصادقون المصطفون المطيعون لله القوامون بأمره العاملون بإرادته الفائزون بكرامته. پیغمبر اسلام پیغمبر سے بہت زیادہ پیار کرتے تھے، بہت زیادہ محبت کرتے تھے اور ہمیشہ اذان دیتے تھے. اور ایک دن کچھ لوگوں نے کہا، راستہ چھوڑنے ایک دن لوگوں نے کہا کہ یہ اذان جب دیتے ہیں تو شین نہیں پڑھ سکتے ہیں، اشہد کو یا اسد کہتے ہیں، ان کو منع کر دیں. کہتے ہیں کہ ساری رات گزر گئی، صبح نہیں ہوئی. اور یہ وہ شخصیت ہیں کہ پیغمبر کے بعد جب اہل بیت پر ظلم ہوئے نا تو مدینہ چھوڑ کے چلے گئے. ایک دفعہ مدینہ آئے تو بی بی فاطمہ نے کہا کہ بلال کو کہو کہ اذان دے. بلال نے اذان شروع کی تو بی بی نے رونا شروع کیا اور پیغام پہنچایا گیا بلال کو کہ بلال اذان روک دو، اگر تم اذان مزید دو گے تو پیغمبر کی بیٹی زندہ نہیں رہے گی. ان مؤذن پیغمبر اسلام بود همیشه اذان میداد. بعضی عاملان حسودیشون شد، گفتن بلال اذان نگه ما میگیم. صبح نشد دوباره پیغمبر گفتن بلال شما میگی اذان. این به خاطری که نمیتونست ببینه که به اهل بیت داره ظلم میشه مدینه رو رها کرد، رفته بود جای دیگر. اینجا آمده. یک دفعه مدینه آمد، بی بی فاطمه زهرا پیغام رسوندن که به بلال بگید که اذان بگی، من به یاد بابام بیفتم. میگه اذان رو شروع کرده، بی بی شروع کرد به گریه، به یاد پدر بزرگوارشون افتادن. به بلال گفته شد که بلال اذان را قطع کنید، ادامه ندهید، چون اگر اذان را ادامه بدید بی بی فاطمه زهرا تو زندگی نخواهد ماند. خیلی شخصیت بزرگواری بود که علی جان من نمیتونم از شما دفاع کنم چون من اینجا خانواده‌ای ندارم، از وطن دور هستم، پس نمیتونم ببینم به شما در ظلم میشه. اور یہ آگے قبر ہے بی بی زینب کے شوہر عبداللہ کی. یہ زیارت کر رہے ہیں پھر اس کے بعد بتاتے ہیں. یہ عبداللہ کی ہے، بی بی زینب کے شوہر عبداللہ کی زیارت. عبداللہ کون تھے یہ سن رہے ہیں؟ کہتے ہیں جب لٹا ہوا قافلہ مدینے پہنچے ہیں نا، بی بی زینب سب سے پہلے عبداللہ کے پاس گئی، جا کر بیٹھی ہے. تو عبداللہ نے کہا بی بی آپ کون ہیں؟ ہمارے پاس کچھ نہیں رہا کہ آپ کو دیا جائے. تو بی بی رو گئی، عبداللہ تو نے پہچانا نہیں ہے میں کون ہوں، تجھے حق ہے کہ نہ پہچانے کیونکہ میرے بال سفید ہو گئے ہیں. وہ زینب جب مدینے سے گئی وہ زینب نہیں رہی. عبداللہ جب میں یہاں سے گئی تھی تو میرے بچے میرے ساتھ تھے، جب واپس آئی وہ بچے نہیں ہیں. عبداللہ میں جب گئی تھی تو میرا حسین میرے ساتھ تھا، اب میرے ساتھ نہیں ہے. میرا علی اکبر میرے ساتھ نہیں ہے. کہا عبداللہ تیرے بیٹوں کی کہانیاں بتانے آئی ہوں، تیرے بیٹوں نے کیا کربلا میں کیا. کہا ان کی بات نہ کریں، وہ غلام تھے قربان ہو گئے. عبداللہ شوہر ہے
حضرت بی بی زینب سلام الله علیه است. میگن که در مقام مسجد تنیم امام حسین قافلش توقف کردن، دیدن که 3 نفر رو اسب سوارن، از دارن از دور میان به نزدیک میشن. امام حسین به ابوالفضل گفت که معلوم کنید که اینا کی هستن، دشمن نباشن، نکنه حمله کنن. ابوالفضل که به نزدیک شد دید که عبدالله است، 2 تا پسرش آن و محمد هستن. موقعی که خبر رسید به بیبی زینب که عبدالله آمده، گفت که به عبدالله بگی که اگر آمده میخواد ما را برگردونه، من حاضرم، حرفی ندارم، چون جدم گفته که بر زن لازم است که حرف شوهر گوش کنه. ولی به عبدالله بگید که اگر آمده که میخواد ما را برگردونه، من بر میگردم، ولی هر موقعی که زینب از حسین جدا خواهد شد، در زندگی در این دنیا نخواهد ماند. میگن که عبدالله گفت نه بیبی جان، من نیامدم که شما را برگردونم، من از جدتون شنیدم هر مسافر نیاز به صدقه داره، این 2 تا صدقه را آوردم، 2 تا پسر را آوردم، هر مشکل پیش آمد یکی را از طرف من فدای حسین کنید، دومی را از طرف خودتون فدای حسین کنید. میگن موقعی که اسرا برگشتن به مدینه، بیبی زینب یک راست پیش عبدالله رفت، وارد خانه که شد عبدالله نشناخت بیبی را. گفت بیبی جان کی هستیم، کجایید؟ ما امروز غمزده هستیم، یک کاروانی از کربلا برگشته، اگر چیزی میخواید روز دیگر بیایید که بهت میدیم. گفت عبدالله حق داره که ما را نشناسی، من زینبم، درسته ما را نشناسی. موقعی که رفته بودم علی اکبر همراه بود، آن و محمد همراه بودم، حسین هم بود، الان برگشتم، حق داری که نشناسی. چون در این حرمت برگشتم، به این وضع که برگشتم، این وضع نیست که ما را بشناسی. خدا ان قبروں کا، ان عظیم ہستیوں کا تجھے واسطہ، بلال مؤذن کی عظمت کا تجھے واسطہ، عبداللہ بن جعفر تیار کا تجھے واسطہ، ہماری حاجت کو پورا فرما. یا اللہ ہمارے بڑی حاجتیں لے کر آئے، بڑی باتیں لے کر آئے، بڑی حسرتیں لے کر آئے دل میں. یا اللہ ان تمام حاجات کو پورا فرما. بہت ساری ایسی حاجتیں ہیں جو ہم زبان پر نہیں لا سکتے، ہمارے دل میں ہے، ہم بیان نہیں کر سکتے. یا اللہ جو پریشان عالم پریشانی کو آسانی میں تبدیل فرما، جو مریض نے شفائے کاملہ وائلہ کا فرما، تنگدستوں کی تنگدستی کو برطرف فرما، بے روزگار افراد کو بعزت روزگار عطا فرما. یا اللہ ہماری بچیاں بہنیں تشریف لائی ہیں، یا اللہ ان کی حاضری کو قبول فرما. جس راستے میں جو مال انہوں نے خرچ کیا ہے، یا اللہ اس کو انہیں اجر عطا فرما. ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار. اللہم صلی علی محمد. اور پرنسس تھی، لیکن کہ اس خانوادے اور اس فیملی کے لیے جناب زہرا سلام اللہ علیہ کو جب آخری وصیت کی تو بی بی فضہ سے کی کہ اے بی بی فضہ، جب میرے دونوں شہزادے امام حسن اور امام حسین علیہ السلام واپس آئیں تو جب میری یہ تسبیح کے دانے چل رہے ہیں تو سمجھنا کہ میں دنیا میں ہوں، اور جب یہ تسبیح کے دانے ختم ہو جائیں تو سمجھیں کہ میں دنیا سے چلی گئی. پھر ایسا ہی ہے کہ جب مولا حسن علیہ السلام جب آئے ہیں تو مولا اپنی والدہ سے لپٹ گئے ہیں، لیکن امام حسین علیہ السلام چند قدم پہ رک گئے ہیں اور کہتے ہیں کہ میری ماں فخر مریم ہے، میں فخر عیسیٰ ہوں. آج فخر مریم مجھے بلائے گی تو فخر عیسیٰ فخر مریم کے پاس جائے گا. تو مولا چند قدم پہ جو رکے ہیں تو بی بی کے کفن کے بند ٹوٹے اور کہتے ہیں اے میرا کربلا کا غریب بیٹا، میرا عطشان بیٹا. پھر مولا اور پھر یہی بی بی فضہ جب واقع کربلا میں ساتھ تھیں اور جناب زینب سلام اللہ علیہ کے ہر قدم پہ معاونت، اور بی بی مشاورہ مطلب مشورہ بھی کرتی تھی. آخر جب دربار شام بازار شام میں پہنچی ہیں تو اس وقت بی بی زینب سلام اللہ، آگے بی بی فضہ تھی، پیچھے جناب سیدہ زینب سلام اللہ، اور کندھے کا سہارا لے کے ایک قدم جو چلتی تھی تو دوسرے قدم اٹھانے میں کئی گھنٹے لگ جاتے تھے، کیونکہ بازار شام اتنا پیک تھا، اتنے لوگوں کا کراؤڈ تھا اور رش تھا کہ وہیں پہ امام زین العابدین علیہ السلام کو یہ کہنا پڑا کہ امی لم تلدنی، کاش میں زین العابدین دنیا میں نہ آتا، یہ وقت یہ مقام نہ دیکھتا. تو یہ وہ بی بی ہیں جو آخر پہ اپنی وفا کو انتہا کر کے اور آخر جناب زینب سلام اللہ کی شہادت کے بعد پھر بی بی فضہ اس دنیا سے گئی ہیں. تو یہ بی بی کا بہت بڑا مقام
बस यहाँ ये ज़ियारत पढ़ लें और फिर आप अंदर चले जाएं। اصطفاكم بعلمه وارتضاكم لغيبه واختاركم لسره واجتباكم بقدرته وأعزكم بهداه وخصكم ببرهانه وانتجبكم لنوره وأيدكم بروحه ورضيكم خلفاء في أرضه وحججا على بريته وأنصارا لدينه وحفظة لسره وخزنة لعلمه ومستودعا لحكمته وتراجمة لوحيه وأركانا لتوحيده وشهداء على خلقه وأعلاما لعباده ومنارا في بلاده وأدلا على صراطه. عصمكم الله من الزلل وآمنكم من الفتن وطهركم من الدنس وأذهب عنكم الرجس وطهركم تطهيرا. فعظمتم جلاله وأكبرتم شأنه ومجدتم كرمه وأدمتم ذكره ووكدتم ميثاقه وأحكمتم عقد طاعته ونصحتم له في السر والعلانية ودعوتم إلى سبيله بالحكمة والموعظة الحسنة وبذلتم أنفسكم في مرضاته وصبرتم على ما أصابكم في جنبه وأقمتم الصلاة وآتيتم الزكاة وأمرتم بالمعروف ونهيتم عن المنكر وجاهدتم في الله حق جهاده حتى أعلنتم دعوته وبينتم فرائضه وأقمتم حدوده ونشرتم شرائع أحكامه وسننتم سنته وصرتم في ذلك منه إلى الرضا وسلمتم له القضاء وصدقتم من رسله من مضى فالراغب عنكم مارق واللازم لكم لاحق والمقصر في حقكم زاهق والحق معكم وفيكم ومنكم وإليكم وأنتم أهله ومعدنه وميراث النبوة عندكم وإياب الخلق إليكم وحسابهم عليكم وفصل الخطاب عندكم وآيات الله لديكم وعزائمه فيكم ونوره وبرهانه عندكم وأمره إليكم من والاكم فقد والى الله ومن عاداكم فقد عاد الله ومن أحبكم فقد أحب الله ومن أبغضكم فقد أبغض الله ومن اعتصم بكم فقد اعتصم بالله أنتم الصراط الأقوام وشهداء دار الفناء
شفعاء دار البقاء والرحمة الموصولة والآية المخزونة والأمانة المحفوظة والباب المبتلى به الناس. من أتاكم نجا ومن لم يأتكم هلك. إلى الله تدعون وعليه تدلون وبه تؤمنون وله تسلمون وبأمره تعملون وإلى سبيله ترشدون وبقوله تحكمون. سعد من والاكم وهلك من عاداكم وخاب من جحدكم وضل من فارقكم وفاز من تمسك بكم وأمن من لجأ إليكم وسلم من صدقكم وهدي من اعتصم بكم. من اتبعكم فالجنة مأواه ومن خالفكم فالنار مثواه ومن جحدكم كافر ومن حاربكم مشرك ومن رد عليكم في أسفل درك من الجحيم. أشهد أن هذا سابق لكم فيما مضى وجار لكم فيما بقي وأن أرواحكم ونوركم وطينتكم واحدة طابت وطهرت بعضها من بعض. خلقكم الله أنظارا فجعلكم بعرشه محتقين حتى من علينا بكم فجعلكم في بيوت أذن الله أن ترفع ويذكر فيها اسمه وجعل صلاتنا عليكم وما خصنا به من ولايتكم طيبا لخلقنا وطهارة لأنفسنا وتزكية لنا وكفارة لذنوبنا. فكنا عنده مسلمين بفضلكم ومعروفين بتصديقنا إياكم. فبلغ الله بكم أشرف محل المكرمين وأعلى منازل المقربين وأرفع درجات المرسلين حيث لا يلحقه لاحق ولا يفوقه فائق ولا يسبقه سابق ولا يطمع في إدراكه طامع حتى لا يبقى ملك مقرب ولا نبي مرسل ولا صديق ولا شهيد ولا عالم ولا جاهل ولا دني ولا فاضل ولا مؤمن صالح ولا فاجر طالح ولا جبار عنيد ولا شيطان مريد ولا خلق فيما بين ذلك شهيد إلا عرفهم جلالة أمركم وعظم خطركم وكبر شأنكم وتمام نوركم وصدق مقاعدكم وثبات مقامكم وشرف محلكم ومنزلتكم عنده وكرامتكم عليه وخاصتكم لديه وقرب منزلتكم منه. بأبي أنتم وأمي وأهلي ومالي وأسرتي
أشهد الله وأشهدكم أني مؤمن بكم وبما آمنتم به، كافر بعدوكم وبما كفرتم به، مستبصر بشأنكم وبضلالة من خالفكم، مبال لكم ولأوليائكم، مبغض لأعدائكم ومعاد لهم، سلم لمن سالمكم وحرب لمن حاربكم، محقق لما حققتم، مبطل لما أبطلتم، مطيع لكم، عارف بحقكم، مقر بفضلكم، محتمل لعلمكم، محتجب بذمتكم، معترف بكم، مؤمن بإيابكم، مصدق برجعتكم، منتظر لأمركم، مرتقب لدولتكم، آخذ بقولكم، عامل بأمركم، مستجير بكم، زائر لكم، لائذ عائذ بقبوركم، مستشفع إلى الله عز وجل بكم، ومتقرب بكم إليه، ومقدمكم أمام طلبتي وحوائجي وإرادتي في كل أحوالي وأموري، مؤمن بسركم وعلانيتكم وشاهدكم وغائبكم وأولكم وآخركم، ومفوض في ذلك كله إليكم، ومسلم فيه معكم، وقلبي لكم مسلم، ورأيي لكم تبع، ونصرتي لكم معدة، حتى يحيي الله تعالى دينه بكم، ويردكم في أيامه، ويظهركم لعدله، ويمكنكم في أرضه، فمعكم لا مع غيركم، آمنت بكم وتوليت آخركم بما توليت به أولكم، وبرئت إلى الله عز وجل من أعدائكم، ومن الجبت والطاغوت والشياطين وحزبهم الظالمين لكم، الجاحدين لحقكم، والمارقين من ولايتكم، والغاصبين لإرثكم، الشاكين فيكم، المنحرفين عنكم، ومن كل وليجة دونكم، وكل مطاع سواكم، ومن الأئمة الذين يدعون إلى النار. فثبتني الله أبدا ما حييت على مبالاتكم ومحبتكم ودينكم، ووفقني لطاعتكم، ورزقني شفاعتكم، وجعلني من خيار مواليكم التابعين لما دعوتم إليه، وجعلني ممن يقتص آثاركم ويسلك سبيلكم ويهتدي بهداكم، ويحشر في زمرتكم، ويكر في رجعتكم، ويملك في دولتكم،
ويشرف في عافيتكم ويمكن في أيامكم وتغر عينه غدا برؤيتكم. بأبي أنتم وأمي ونفسي وأهلي ومالي. من أراد الله بدا بكم، ومن وحده قبل عنكم، ومن قصده توجه بكم. موالي لا أحصي ثناءكم ولا أبلغ من المدح كنهكم ومن الوصف قدركم. وأنتم نور الأخيار وهداة الأبرار وحجج الجبار. بكم فتح الله وبكم يختم وبكم ينزل الغيث وبكم يمسك السماء أن تقع على الأرض إلا بإذنه. وبكم ينفس الهم ويكشف الضر. وعندكم ما نزلت به رسله وهبطت به ملائكته. وإلى جدكم بعث الروح الأمين. آتاكم الله ما لم يؤت أحدا من العالمين. فأطاع كل شريف لشرفكم وبخع كل متكبر لطاعتكم وخضع كل جبار لفضلكم وذل كل شيء لكم. وأشرقت الأرض بنوركم وفاز الفائزون بولايتكم. بكم يسلك إلى الرضوان وعلى من جحد ولايتكم غضب الرحمن. أبي أنتم وأمي ونفسي وأهلي ومالي. ذكركم في الذاكرين وأسماءكم في الأسماء وأجسادكم في الأجساد وأرواحكم في الأرواح وأنفسكم في النفوس وآثاركم في الآثار وقبوركم في القبور. فما أحلى أسماءكم وأكرم أنفسكم وأعظم شأنكم وأجل خطركم وأوفى عهدكم وأصدق وعدكم. كلامكم نور وأمركم رشد ووصيتكم التقوى وفعلكم الخير وعادتكم الإحسان وسجيتكم الكرم وشأنكم الحق والصدق والرفق وقولكم حكم وحد ورأيكم علم وحلم وحزم. إن ذكر الخير كنتم أوله وأصله وفرعه ومعدنه ومأواه ومنتهاه. بأبي أنتم وأمي ونفسي كيف أصف حسن ثنائكم وأحصي جميل بلائكم. وبكم أخرجنا الله من الظلم وفرج عنا غمرات الكروب
وانقذنا من شفا جرف الهلكات ومن النار. بأبي أنتم وأمي ونفسي بمضالاتكم علمنا الله معالم ديننا وأصلح ما كان فسد من دنيانا. وبمضالاتكم تمت الكلمة وعظمت النعمة وتلفت الفرقة. وبمضالاتكم تقبل الطاعة المفترضة ولكم المودة الواجبة والدرجات الرفيعة والمقام المحمود والمكان المعلوم عند الله عز وجل والجاه العظيم والشأن الكبير والشفاعة المقبولة. ربنا آمنا بما أنزلت واتبعنا الرسول فاكتبنا مع الشاهدين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. سبحان ربنا إن كان وعد ربنا لمفعولا. يا ولي الله إن بيني وبين الله عز وجل ذنوبا لا يأتي عليها إلا رضاكم. فبحق من ائتمنكم على سره واسترعاكم أمر خلقه وقرن طاعتكم بطاعته لما استوهبتم ذنوبي وكنتم شفعائي فإني لكم مطيع. من أطاعكم فقد أطاع الله ومن عصاكم فقد عصى الله ومن أحبكم فقد أحب الله ومن أبغضكم فقد أبغض الله. اللهم إني لو وجدت شفعاء أقرب إليك من محمد وأهل بيته الأخيار الأئمة الأبرار لجعلتهم شفعائي فبحقهم الذي أوجبت لهم عليك أسألك أن تدخلني في جملة العارفين بهم وبحقهم وفي زمرة المرحومين بشفاعتهم إنك أرحم الراحمين. وصلى الله على محمد وآله الطاهرين وسلم تسليما كثيرا. وحسبنا الله ونعم الوكيل.